الحمد لله رب العالمين. سبحان اللہ۔ سبحان اللہ۔ والصلاة والسلام على رسوله الكريم. سبحان اللہ، سبحان اللہ۔ وعلى آله وأصحابه أجمعين. سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. سبحان اللہ۔ بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ، سبحان اللہ۔ والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا۔ سبحان اللہ۔ وإن الله لمع المحسنين۔ سبحان اللہ، سبحان اللہ۔ صدق الله العلي العظيم۔ قال النبي صلى الله تعالى عليه وسلم، اكفلي سبحان اللہ، سبحان اللہ، بستة۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ وأكفل لكم بالجنة۔ سبحان اللہ۔ الصلاة والزكاة والبطن والفرج واللسان۔ سبحان اللہ۔ أو كما قال عليه الصلاة والسلام، إن الله وملائكته يصلون على النبي۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد۔ قد ضاقت حيلتي أنت وسيلتي أدركني يا رسول الله۔ صلی اللہ علیہ وسلم۔ محبت نال پڑھو، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ الصلاة والسلام عليك يا، والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين۔ جئیں منہ کولوں ہے منہ تیݙا، جئیں منہ کولوں ہے منہ تیݙا، ہوں منہ توں پھیریو منہ اے۔ منہ پھیر ڳیا اے، منہ نوی بدلیا، اے وی منہ والے دا منہ اے۔ سبحان اللہ۔ منہ ݙیکھ گھنی منہ والے دا۔ سبحان اللہ۔ جݙاں تک کھڑسوں سب منہ اے۔ سبحان اللہ۔ ہمدرد جے کر سئیں منہ نہ لایا، ول کن تے کریسوں منہ اے۔ تائیں توجہ ہے۔ اے شاعر اپݨے آپ کوں پیا آہدے۔ اپݨے آپ نال شاعر مخاطب ہے۔ اپݨے آپ کوں او نصیحت پیا کریندے تے اساں جو ول پڑھدے ٻیٹھے والا، اساں اپݨے آپ کوں ٻیٹھے آہدے۔ او آہدے، تئیں قرب قرآن دا چھوڑ ݙتے، ملی ݙکھ دی ہیل تے لاتھا ہاں۔ تیکوں نانگ ݙنگے بکھ بھاڳی دے، تیݙا پیرا گھیل تے لاتھا ہاں۔ تئیں چھوڑ قرآن اخبار پڑھے۔ توجہ ہے جناب جی۔ تئیں چھوڑ قرآن اخبار پڑھے، توڑے جتنی میل تے لاتھا ہاں۔ تئیں ڄاݨ کے ہمسر نی چاتا، قرآن سفیل تے لاتھا۔ اتنا تاں کم از کم محسوس تھیوے کہ اساں جیندے بندے نال ویندے ٻیٹھے ہیں۔ اے بزرگ سارے ٻیٹھے الویندن تے نوجوان چپ ہے وے، اپݨے ٻہݨ دا ثبوت ݙیوو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، شان مصطفیٰ، عظمت قرآن۔ سبحان اللہ۔ اے جیڑھی محفل ہے، ایکوں ݙو نسبتاں حاصل ہن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہک شہید دی برسی ہے۔ سبحان اللہ۔ اگر میں ایں آکھاں تے بے جا کائنی، ہک شہید دا عرس مبارک ہے۔ سبحان اللہ۔ شہیدیں دے ہوندے ہی عرس ہن۔ سبحان اللہ۔ ٹھیک ہے نا جناب؟ ہک شہید دا اڄ عرس ہے تے مدرسے دا سالانہ جلسہ ہے، نسبت قرآن وی ہے ایکوں حاصل۔ سبحان اللہ۔ تے ذرا اپݨی جوانی کوں تھوڑا جیہاں اللہ دے دین واسطے خرچ کر تے تھوڑی دیر واسطے سبحان اللہ الاوݨ دی کوشش فرماؤ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہک ٻیا جملہ پڑھدا پیاں تے جیڑھے جوان دا ناں میں پیا گھنداں، حق بݨدے تساں تڑپ کے سبحان اللہ آکھا ہے۔ پہلے تہاکوں ݙسیندا پیاں، غور فرماؤ۔ ہر شان دی زین حسین جو ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ زین دا معنی ہے خوبصورتی، زیب و زینت۔ سبحان اللہ۔ جیکوں ݙیکھسو، جیکوں کوئی شان ملی ہے تے اوں شان وچ جتنا خوبصورتی ہے، فرمایا، اے خوبصورتی امام حسین دی عظمت دے نال وابستہ ہے۔ بے شک، سبحان اللہ، سبحان اللہ۔ ہر شان دی زین حسین جو ہے، سبحان اللہ۔ ہر شان حسین کوں سݙ مارے۔ سبحان اللہ۔ ایں دین دا ٻیڑا ٻݙدا ہا، ایمان حسین کوں سݙ مارے۔ شاہ صاحب توجہ۔ ہر مسجد عامر رو پئی اے، اذان حسین کوں سݙ مارے۔ جݙاں ظلم یزید نے عام کیتن، قرآن حسین کوں سݙ مارے۔ نعرہ تکبیر، سارے حضرات توجہ فرماؤ، میں قرآن دی قسم چا تے آہداں، جتنا ساݙا جوانیاں، ساݙا ٻڈھیپا، ساݙا زہد و تقویٰ ہک پاسے، میݙے پاک مرشد حسین دا ہکو اکبر ہک پاسے۔ تھوڑا جیہاں غور کریسو، میں عرض کرݨا چاہنا، ہک دفعہ ول سبحان اللہ سݨاؤ میکوں۔ لڄپال حسین دی عظمت دا ایں جمل جہان تے چرچا اے، معرج البحرین دا موتی ہے، ایندا ہر اسمان تے چرچا ہے۔ ہے پتر خدا دے شیر دا اے، اسد اللہ الغالب۔ ہے پتر خدا دے شیر دا اے، تہوں ہر میدان تے چرچا اے۔ اے سانول ہکو قاری ہے، جیندا نوک سنان تے چرچا اے۔ ہک جملہ ٻیا عرض کرݨا چاہنا، جے اے ای پلر کنے پرلے پاسوں سبحان اللہ سݨاؤ تاں۔ اڳوں حاجی عاشق صاحب کھڑ ڳئے تاں پتہ کائنی لڳا میں کیا اشارہ کیتے می۔ اے جیڑھا اے گاڈر ویندا پیا، جیڑھے ایندے پروں ٻیٹھے وے، سبحان اللہ آکھو تاں ول میں جملہ پڑھدا۔ سبحان اللہ۔ ہݨ تہاکوں پتہ لڳ ونڄݨا چاہیدا ہے کہ میݙے کولوں بالکل بہترین الٹرا ساؤنڈ ہے پیا، میکوں پتہ ہے جو کون ٻولیندا ٻیٹھے۔ تے ہݨ تہاکوں ݙنڈی نہیں مارݨی چاہیدی کہ جیڑھا وݙا مجمع ہے کائنا، میں ویسے ہی ݙیہدا ٻیٹھاں۔ تے جے توݨی سارے بندے کوں نہ ݙکھیجے، تقریر تھیندی کائنی ہوندی۔ یا میں اے کائنی آہدا کہ تساں تلے منہ کر ٻہو تے میں تقریر کر گھنساں، ایں ڳالھ کائنی کرݨی، بلکہ میں تہاکوں تقریر تہاکوں ݙیکھ تے تہاݙی زیارت کر کے سݨاوݨی ہے۔ سبحان اللہ۔ ہک دفعہ ول پڑھو سبحان اللہ۔ جݙاں ڳل شبیر تے خنجر چلے، تے آذان حسین حسین کیتے، میدان چ خون شبیر دا آئے، میدان حسین حسین کیتے۔ چؤ طرف نگاہواں درد بھریاں، تے اسمان حسین حسین کیتے۔ جݙاں سر عامر آئے نوک اتے، قرآن حسین حسین۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ اہل بیت۔ محبت دے قاعدے قانون اچ ودے ہیں سارے۔ محبت دے قاعدے قانون اچ ودے ہیں۔ اے جذبہ جوان اے، جنون اچ ودے ہیں۔ نہ خوف قبر دا، حشر دا وی ݙر نہیں۔ محمدی جو ہیں تہوں سکون اچ ودے ہیں۔ حمد و ثنا، صلاۃ و سلام توں بعد واجب الاحترام برادران اسلام، سادات کرام، علماء ذی احتشام، بانیان جلسہ جناب صوفی محمد عاشق حسین صاحب اور برادر محترم محمد ساجد صاحب، تمام شرکائے مجلس، میرے توں پہلے عالم باعمل، سراپائے اخلاص و محبت، استاذ العلماء والحفاظ والقراء، علامہ مولانا محمد عبد الخالق ظہوری صاحب اپݨی محبت بھرے انداز وچ بہت وݙا خطاب فرمائے نے۔ اللہ تعالیٰ انہاں دے علم وچ، عمر وچ برکت عطا فرماوے۔ اللہ ہنائیں دے صدقے ساݙے حال تے وی کرم فرماوے۔ قبلہ پیر صاحب جلوہ گر ہن، شاہ صاحب ہن۔ اساں الحمدللہ ٻہوں پراݨا ہک تعلق ہے میݙے ابا جی تے انہاں دے والد گرامی کولوں۔ الحمدللہ، اللہ تعالیٰ ایکوں سلامت رکھے۔ قبلہ آپ وی شاہ صاحب ہن، اللہ تعالیٰ علم و عمل اچ برکتاں عطا فرماوے۔ نبی سئیں دے نوکرو، جیڑھی میں تہاݙے سامݨے آیت کریمہ پڑھی ہے، اے 21ویں سپارہ ہے۔ تے 21ویں سپارے دا جیڑھا میں قرآن پاک پڑھدا، جیندے اتے میں سبق پڑھیا ہامی، اوندے اتے ݙوجھا صفحہ ہے۔ توجہ ہے جناب دی؟ اوندے وچوں میں جناب دے سامݨے آخری آیت کریمہ تلاوت کرݨ دا شرف حاصل کیتے۔ بس بغیر ٻئی کہیں تمہید دے جیڑھا کجھ آکھ ٻیٹھاں اوہو کافی آ۔ ترجمہ سماعت فرماؤ۔ اللہ کریم نے ارشاد فرمائے، والذین جاہدوا فینا۔ جیڑھے بندے کانڈھے تے آئے ودے وے نا، او سبحان اللہ آکھو۔ جیڑھے ویسے لنگھدے پئے آوے، تھوڑا شوق تھی ڳئے، آ ڳئے وے، تاں تہاکوں میں تکلیف نہیں ݙیندا۔ جے کوئی نے کانڈھا ݙتا ہووے یا آکھیا ہووے نا میری لازمی آوے، او بندے سبحان اللہ سݨو۔ برادری دے بھرا ہن نا سب۔ تے برادری دے بھراواں دا حق بݨدے، نیندر ݙیندے رہندے۔ تے ایہا نیندر تھی ڳئی، سبحان اللہ نہیں پڑھی۔ توجہ فرماؤ۔ واؤ دا معنی ہے ول اتے، اے ݙو معنی تھیندن۔ اڳوں الذین، او لوگ، جاہدوا، جنہاں نے کوشش کیتی ہے۔ توجہ ہے؟ جیڑھے کوشش کریندن۔ فینا۔ فی دا معنی اندر ہے، نا معنی ساݙے، ایندا معنی اے پیا بݨدے، ساݙے ملݨ دی جستجو تے جیڑھے کوشش کریندن ساݙی بارگاہ وچ آوݨ دی۔ جاڳدے ٻیٹھے ہوسو۔ والذین جاہدوا فینا۔ جتنا لوگ جئیں جئیں کوشش کیتی ہے، ساݙے ملݨ دا ارادہ کیتے، جنہاں نے وی کوشش کیتی ہے، بے نیاز مالک ارشاد فرمیندے، لنہدینہم سبلنا۔ سبیل دی جمع ہے سبل۔ میاں صاحب، ساݙے نال آ ٻہو۔ بیٹا، اے اتھے ہی تان ٻہو۔ اڄ تاں منو چاچا، کائے نہیں منے جگے بھی۔ تہوں تہاݙے ووٹ لوک کھا ڳئے۔ جیڑھی ساݙی نہیں منے دے۔ جیتا جیتا یا ہریا پیا، کوئی وجہ ہوندی ہے، پتہ ہووے تہاکوں۔ توجہ ہے جناب دی؟ اللہ سئیں جیکوں جتنا عزت ݙیوے، اوکوں سلام کرݨا چاہیدا ہے۔ ہک دفعہ سارے بندے سبحان اللہ واللہ آکھو۔ 21ویں سپارہ اللہ دا قرآن ہے۔ بے نیاز مالک نے ارشاد فرمائے، والذین جاہدوا فینا، جیڑھے ساݙی بارگاہ وچ آوݨ دا ارادہ کریندن، صرف ارادہ نہیں بلکہ جاہدوا فینا، کوشش کر کے جیڑھے ساکوں ملݨا چاہندن، اللہ کریم فرمیندے، اساں انہیں کوں چھڑیندے کائنی، لنہدینہم سبلنا، ساݙی طرف جتنا رستے آندن، اساں سارے انہیں کوں ݙکھا چھڑیندے ہیں۔ اپݨی بارگاہ وچ آوݨ دے جتنا رستے ہن، او سارے انہاں دے سامݨے عیاں کر چھڑیندے ہیں۔ فرمایا، نماز والا رستہ تاں پہلے ہی عیاں تھیا کھڑے، زکوٰۃ والا رستہ وی عیاں تھیا کھڑے، روزے والا رستہ وی عیاں تھیا کھڑے، ظاہر باہر ہے۔ صدقے خیرات والا رستہ وی عیاں تھیا کھڑے، ذکر اذکار والا رستہ وی عیاں تھیا کھڑے۔ بے نیاز مالک فرمیندے، جتنا پوشیدہ رستے کوئی نہیں ڄاݨدا، جݙاں کوئی کوشش کرے ساݙے ملݨ دی، اساں سارے رستے کھول چھڑیندے ہیں۔ سارے رستے کھول چھڑیندے ہیں۔ اور سدھی بات اے وے، قسم پروردگار دی، علماء دی موجودگی، سادات دی موجودگی ٻیٹھا عرض کرینداں، جتنا رستے وی ہن، اور جیڑھا رستہ مدینے کنے دور ہٹ تے ویندے، او کݙاہیں کامیاب نہیں تھیندا۔ بندہ او کامیاب تھیندے جیندا رستہ مدینے والے پاسوں پیا ویندا ہووے۔ اللہ کوں ملݨ دا ارادہ کرے۔ کائنات دا مالک خود ارشاد فرمیندے، محبوبا توں اپݨی زبان نال آکھ، ان کنتم تحبون اللہ فاتبعونی۔ اے دنیا والو، جے اللہ نال پیار کرݨا چاہندے وے، فاتبعونی، میری تابعداری اختیار کرو، یحببکم اللہ۔ فرمایا، جیندے نال پیار کرݨا چاہندے وے، ول او خود تہاݙے نال پیار کریسی۔ تہاݙی تمنا ہے کہ اللہ نال پیار کروں، رب کوں اپݨا محبوب بݨاوݨا چاہندے وے، خود رب نے اعلان فرمایا، محبوبا انہیں کوں پتہ ہی کائنی، ساکوں کتھاں ملسن۔ اے ٹھیک ہے، اینما تولوا فثم وجہ اللہ، جݙے منہ کرو نہیں اللہ ہی اللہ ہے، لیکن رب دے ملݨ دے کجھ ٹھکاݨے ہی ہن۔ اوندی مثال میں عرض کراں، جناب کوں ہݨے ہݨے کوئی خوشبو پیش کرے، تساں نک نال لاوو، دماغ معطر تھی ونڄے تے خوشبو کوں ہولے ہولے آکھو، توں ݙس ہاں راہندی کتھاں ہیں؟ میکوں ایں ݙبی دی ضرورت نہیں، ایں شیشی دی ضرورت نہیں، عطار دی ضرورت نہیں، ویچݨ والے دی، ایں تاجر دی ضرورت نہیں۔ خوشبو، میں تاں تیݙا عاشق ہاں، میں تاں تیکوں ملݨا چاہنا، توں کتھ راہنی، اپݨا ایڈریس ݙے۔ تے خوشبو ٻول پوندی ہے، کملا نہ تھی، جے میکوں ملݨے ای تاں ول پہلے کہیں مالی نال یاری لا، جیلے مالی نال یاری لڳسی، ول تیکوں او باغ ݙکھیسی، جیلے باغ اچ آسیں، ول تیکوں ٻوٹا ڳولݨا پوسی گلاب دا، جیلے ٻوٹا تیکوں لبھ پوسی، ول خاردار کنڈے وی ہوسن، پتر وی ہوسن، تے وچ ہک گلابی رنگ دا پھل کھڑا ہوسی، جیلے ویلے پھل حاصل کریسیں، ہوندے وچ میں رہنی ہاں۔ سارے بندے سبحان اللہ کائے نے ٻیٹھے آہدے۔ جیڑھے ویسے قدرتی طور بیمار ہے، تہاݙی تاں مجبوری ہے نا، جیڑھے صحت مند ہے، سبحان اللہ سݨاؤ یار۔ ویسے بھی سݨو، اللہ دے ذکر کرݨ نال بیماریاں دور تھیندین۔ الا بذکر اللہ تطمئن القلوب۔ توجہ ہے جناب دی؟ خدا دے ذکر نال بیماریاں دور تھیندین۔ جے ذکر خدا دا نہ کریسو، ول کیندا کریسو؟ سچی ڳالھ ہے میاں صاحب، جݙاں دے اساں لوکیں دے در تے پنݨ پئے ہیں نا، اونکوں چھوڑ تے ہݨ در در تے پندے ودے ہیں۔ جیڑھا اوندے در توں پندے، لا خوف علیہم ولا هم یحزنون۔ او جتھی ٻیٹھا ہووے، اپݨی رونق لائی ٻیٹھا ہوندے۔ ہک رات دا پرنیا دلہا تے دلہن سویرے واک تے اٹھن، ہتھ اچ ہتھ، چنبے اچ چنبا پا کے ٹر پن۔ جاڳدے ٻیٹھے وے؟ چنبا پا کے ٹر پن۔ تے اڳوں ہک اللہ والا پیا آندا ہا، بزرگ پیا آندا ہا، اوندی زبان تے ہئی اللہ، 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 اللہ۔ نیوے پڑھیا، چس نہیں لڳی تھی۔ توجہ ہے جناب دی؟ اوندے پیر نال لڳے ہک سلھ دا روڑا، ٹھڈا لڳے۔ تے چویا جو ہے، او دلہن دے متھے تے لڳے۔ متھا پڑیج پئے۔ گھوٹ صاحب نے، دلہا صاحب نے جلدی جلدی اپݨا پٹکا پاڑ تے اوکوں پٹی ٻدھی ہے۔ چنڳا کیتے سی، رفیق حیات ہئی۔ لیکن اڳلی غلطی جیڑھی کیتے نا، ٻئی سلھ یا اوہا چا کے تے بابے دے سر اچ ماری۔ انہیں کوں لڳی، انہیں سر پڑیج پئے، ایندا جیڑھا تاں ہاں ٹھڈا تھی ڳیا، بدلہ گھن گھدوس۔ ہوں ویلے ذال کوں چمدا چٹیندا تے نال کریندا گھر پیا ڳئے۔ ہݨ بابا اڳوں تے اوں پچھا ہی نہیں وے کیوں ماریئی؟ جاڳدے وے یارو؟ میں ایندے وچ ڳالھ بڑی پیا کرنا کہ جیڑھا سمجھ سڳسی اوندے واسطے ہوسی۔ بابے پچھا ہی نہیں وے میکوں کیوں ماریئی؟ روڑا کھاندا، سر پڑویندا تے ہو ڳیا اللہ، اللہ، اللہ کریندا تے چلا ڳئے۔ اے کنوار کوں گھندا تے اونکوں جناب والا ڳلکڑیاں پیندا تے گھر گھن آئے۔ اے جیڑھا دروازہ کھڑے، اڄ کل تاں ایں کائے نہیں، اینکوں آہدن ݙیڈھی والا دروازہ۔ ہیندے ݙیڈھی والا دروازہ لنگھݨ پئے تے اتوں سلھ ڈھٹھی ہے تے خود گھوٹ دے بھیڄے اچ۔ گھوٹ دے سر لڳی ہے تے سر اچ پئے پڑیج۔ ہݨ جلدی نال اونکوں کنوار نے ول پٹی چا ٻدھی ہے۔ ہݨ کنوار سمجھدار ہئی، دلہن، اوں آکھے بھلا تھیوی، اوں بابے کوں تاں ماریئی، اوں میکوں ماریا ڄاݨ تے نہ ہئی۔ اوندے کولوں بدلہ گھدئی، جیڑھی اے لڳی ہے، ایندا کیندے کولوں گھنسیں؟ جیڑھے کائنی وے ٻیٹھے، او ٹھیک کائنی وے ٻیٹھے، جیڑھے ٻیٹھے وے ٹھیک ٻیٹھے وے۔ ہݨ کیندے کولوں بدلہ گھنسیں؟ اوں آکھے ول میں کیا کراں؟ اوں آکھے پٹی تیکوں ٻدھ گھدی ہے، ہݨ حق بݨدے، جیکوں سلھ ماری ہئی، او ہئی اللہ والا۔ ڄل اللہ والے دے قدمیں ڈھانے ہیں، معافی منگدے ہیں، کوئی ٻئی مصیبت نہ آ ونڄے، کوئی ٻئی مصیبت نہ آ ونڄے۔ ہݨ جیڑھے ٹر پن نا ݙوہیں، اوہو خون آلی جا تے آئن تے پیڑا چا کے ٹر پن، ونڄن تاں اڳوں گریڑا ہے، ہوندے وچ بابا ٻیٹھے، ہے اوہو اللہ، اللہ، اللہ ٻیٹھا کریندے۔ ݙوہیں ٻہہ تھین، السلام علیکم، وعلیکم السلام۔ بابا جی، ساکوں معاف کر ݙیو۔ انہیں آکھیا، تساں ٹکردے ہی ہݨ پئے وے، تہاݙی غلطی کوئی کائنی، معاف کیا کرݨے؟ توجہ ہے تہاݙی؟ توجہ ہے جناب دی؟ ٹکردے ہݨ پئے وے، تساں میݙے نال کوئی زیادتی کائنی کیتی، میݙے آستانے تے آئے وے، تہاݙے کوں معافی تاں منگݨی نہیں چاہیدی ہے، کیا ڳالھ ہے؟ انہاں آکھیا، معافی منگݨی چاہیدی ہے کہ میں تہاکوں ماری ہے سلھ، تہاݙا سر پئے پڑیج، اے ݙیکھو تہاݙی ݙاڑھی رنگین تھئی کھڑی ہے خون نال، اے ݙیکھو اے تہاݙے کپڑے خون آلودہ ہن، اے میں تہاکوں سلھ ماری ہے۔ اچھا، اے تائیں ماری ہے؟ جوان گریوان وچ پئے ڳئے، کیوں ماری ہے؟ انہاں آکھیا، بجائے ایندے کہ معاف کر ݙیویں ہا، میں تیکوں یاد ݙیوائے، آپ آن کے ݙسائے می، قصور منیے می، ہیں واسطے لوگ اپݨا قصور نہیں منیندے۔ تو پتہ لڳ ڳیا ہوسی میاں صاحب۔ ہیں واسطے لوگ اپݨا قصور نہیں منیندے، جے منیندے ہیں تاں ڳاٹے فٹ تھیندن۔ مولوی صاحب، اے چنڳا کم کیتے، پیر سئیاں، میں تیݙے کول معافی منگݨ واسطے آیاں، قصور اپݨا من گھدے می، حق بݨدے، میکوں معاف کر ݙے۔ انہیں آکھیا، معاف کراں نہ کراں، او میݙی ڳالھ ہے، تئیں کیا فیصلہ کرݨے میݙے معافی ݙیوݨ یا نہ ݙیوݨ دی؟ توں میکوں پہلے اے ݙسا جو ماری کیوں ہے؟ میکوں اے سلھ ماری کیوں ہے؟ میݙا سر کیوں پاڑیا تئیں؟ میں تاں اللہ اللہ ودا کریندا ہم۔ انہیں آکھیا، تہاݙا ہی قصور ہا۔ تہاݙا ہی قصور ہا۔ جی، میݙا کیا قصور ہے؟ انہیں آکھیا، تہاݙے پیر نال، تساں توجہ نال ٹرے کائنی وے، لڳے تھݙا، تے تہاݙی سلھ چوی ہے تے میݙی گھر والی کوں لڳی ہے، ݙیکھو ایندا سر پڑیج پئے، میں کاوڑ کنے پاڑے۔ آپ نے فرمایا، اچھا، ایندا مقصد ہے تئیں میݙے کولوں ایندی محبت وچ بدلہ گھدے۔ ڳالھ ٻہوں وݙی ساری ہے، جے جناب توجہ نال سݨدے ٻیٹھو ہن تاں۔ اچھا، توں ایندی محبت وچ، اپݨی بیوی دی محبت وچ تیں میکوں ماریا؟ کہ جی ہا۔ بدلہ گھدے؟ کہ جی ہا۔ انہیں آکھیا، اللہ اکبر، میں رب دی رضا دے اُتے راضی ہاں۔ آپ نے ہتھ چھوڑے نے، فرمائے نے، ونڄ، تیکوں معاف کیتا، تیکوں پتہ ہووے، لاوارث میں کائنی، تئیں اپݨی گھر والی تے دلہن دے پیار اچ بدلے دی صورت اچ میکوں ماری۔ آخر کوئی ساݙے نال پیار کریندا، اتے ساݙا بدلہ ہی گھن چھوڑے۔ کوئی ساݙے نال ہی تاں پیار کریندا۔ توجہ ہے جناب دی؟ خدا دی عزت دی قسم ہے، ہک اللہ والے کول بندہ حاضر تھئے، حضور میں گھر بݨاوݨا چاہنا۔ جاڳدے وے؟ دعا فرماؤ۔ جیویں دعا ہی کرویندے پیر سائیں، ساکوں ہی لوگ آہدن، مولوی صاحب گھر بݨیندے ہیں، کوئی مشورہ ݙیوو ہا یا برکت دی دعا کرو ہا، بھاویں جو بیکار ہیں، لوگ آہدے ہن ساکوں وی۔ اللہ والے کول بندہ پہنچ ڳیا، سئیں میں گھر بݨاوݨا چاہنا، کوئی میکوں مشورہ ݙیو ہا، کتھاں بݨاواں؟ اوں ویلے کالونیاں تاں ہن کائنا، کتھ بݨاواں؟ انہیں آکھے، کئی مدرسے دا ناں آکھسن، قبرستان دا ناں آکھسن۔ انہیں آکھے، ترائے جئیں ہیں نی، ہناں ترائے وچوں جتھاں دل کری ہک جا تے بݨا چا۔ فرنٹ سیٹ والے جا سیٹاں بدلو، سبحان اللہ آکھو۔ ڳالھ سدھی ہے۔ ترائے جئیں ہن، ترائے جئیں توں کہیں ہک جا تے گھر بݨا۔ انہیں آکھے، جی۔ انہاں نے فرمائے، سب کنے پہلے تاں کہیں دے دل اچ گھر بݨا۔ ہر کہیں دا اپݨا انداز ہوندا نا سئیں۔ اوں ٻیا گھر پچھے، انہیں ٻیا ݙسائے۔ سب کنے پہلے میݙا دل آہدے، توں کہیں دے دل اچ گھر بݨا۔ جے دل اچ نہ بݨا سڳیں، ول کہیں دی نگاہ وچ گھر بݨا۔ جے نگاہ وچ وی نہیں بݨا سڳدا، ول کہیں دی دعا اچ گھر بݨا۔ سو جیڑھے سر لوڑ سڳدے وے، سر ذرا لوڑنا کافی۔ چلو میں انہیں آکھساں، اللہ اللہ ٻیٹھے کریندے وے تساں۔ توجہ ہے جناب دی؟ ایویں کر۔ اے اللہ والے دی اپݨی مہربانی ہے، جیویں کر چھوڑن۔ پیر سواگ رحمت اللہ تعالیٰ علیہ، لال عیسن کروڑ دا جوان ہے۔ غلام حسن سواگ قوم دا بلوچ، سواگ بلوچ ہے۔ توجہ ہے؟ پاݨی لئی کھڑا ہا تے کراڑ ڳن بھل۔ جنج چائی ودے ہن۔ ہک بندہ آکھے، او جیڑھا مولوی کھڑے لڳدے مسلمان ہے، ایں مسلمانیں دا جیڑھا آ کم ہے نا، جݙاں انہیں کولوں رستہ پچھو، لیندے سدھا ہن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں ٻہوں ساری ڳالھ کر ڳیا، پتہ نہیں کیا آکھے میں۔ مسلمانیں دا کم اے ہے، بھاویں انہیں نال کجھ ہی کرو، جݙاں رستہ پچھو نا، رستہ سدھا لیندن۔ اے مسلمان ہے، پچھو انہیں کولوں، اساں بھلے ودے ہیں، اساں کروڑ ونڄݨے سے۔ آ ڳئے بابا جی، انہیں آکھیا جی، ڄاݨدن ٻیلی اے کراڑ ہن، وضاحت ݙسیندی ہے انہیں دی۔ اڄ کل پتہ نہیں لڳدا جو مسلمان کون ہے تے انہیں وچ کراڑ کون ہے۔ نہیں لڳدا پتہ، کیونکہ ہر پاسوں صفا جو ہے۔ اے ہی کائنی، اے ہی کائنی، اے ہی کائنی، بھر بھٹے بچائی ودن، پتہ نہیں دی کیا وجہ ہے۔ اڄ کل اگر کہیں انگریز نے اے نک دی چوسنی کٹواوے چا تاں آکھے ڈیزائن ہے، ساݙے مسلمان پہلے کٹوائی کھڑے ہوسن۔ کیونکہ جیڑھا کجھ او کردن ٹھیک ہے، جݙݨ مثال ݙیسن کافر ہی ساکوں ݙیسن۔ فلانے کافر ایویں آکھے، فلانے ڈاکٹر ایویں آکھے، فلانے، بھئی ٻݙ مرے ݙسا قرآن کیا آکھے ساکوں۔ آہدے تاں کوئی قرآن دی بات سݨا نا ساکوں۔ توجہ ہے جناب دی؟ جیڑھے ناراض تھی ڳئے وے تہاݙے کولوں معذرت، ول سبحان اللہ کہے، جیڑھے بھل ناراض ہی سبحان اللہ آکھو۔ قبلہ جی، اساں رستہ بھل ڳئے ہیں، برات گھدی ودے ہیں، تے اڳوں دھیتے در تے ونڄݨے، او ہے کروڑ۔ آپ نے فرمائے، پکی ڳالھ ہے، میں رستہ لاواں؟ جی اسیں لاؤ۔ فرمائے نے، اپݨے وݙیں کولوں پتہ کرو، جے آکھن تاں میں رستہ لاواں، جے نہ آکھن تاں ول میں۔ او سوہݨا ساکوں ہنائیں بھیڄے، بھلے ودے ہیں، برات رلی ودی، اور دے اٹھ کھڑن تھے سارے۔ آپ نے فرمایا، ول نہیں مشورہ کر گھنو، پچھو انہیں کولوں کروڑ ونڄݨے وے یا توڑ ونڄݨے وے۔ اللہ والے دی شان سݨ کے جیندا ہاں ٹھردا ہووے، سبحان اللہ۔ پچھو اپݨے وݙیں کولوں کروڑ ونڄݨے یا توڑ ونڄݨے۔ او ڳئے جݨوں سی مولوی دے چکر پا ݙتے، او آہدے کروڑ ونڄݨے، توڑ ونڄݨے۔ انہیں دے وݙے سیاݨے ہن شاید، انہیں آکھیا ڳالھ ایویں رتوکا کھڑے پاݨی لائی۔ ایکوں لڳی کھڑی ہوسی بکھ۔ اے آہدے جنج جو ویندی پئی ہے، ایویں رستہ اتھاں نہ لاواں، توڑ جو ویساں، دھیتے در تے پچیساں، اتھی روٹی کھادی آساں۔ ایندی ایہا نیت ہے۔ ہر کہیں دا اپݨا اپݨا ارادہ ہوندا نا سئیں۔ ایندی نیت ایہا ہے۔ اونکوں آکھو ٹھیک ہے، ہک بندے دی روٹی بھڳیسوں، آکھساں توڑ پچائی آ۔ رستہ لاویں تے اڳلی ڳلی ول بھلے کھڑے ہوں۔ ہک وقت توڑ پچائی آ ساکوں۔ ول ول لائن۔ انہیں آکھیا جی اسیں مشورہ کر رہے ہیں جی، توڑ پچاؤ۔ تساں جیڑھے زبان کائنی ویچی ودے، سبحان اللہ۔ توڑ پچاؤ، ٹھیک ہے، آ ڳئے۔ آپ نے فرمایا، میں اپݨی کہی رکھ آیا تے پاݨی چھوڑ آیا۔ ہݨ تہاݙا کم ایہو کجھ ہے کہ مہاراں ڳنڈھو کچاوے نال، تے سارے جے تلے کھڑے وے ہتھ جے ݙیوو ہتھ، ہک بندہ مہار چاوے تے ٻیا بندہ اوہو میݙے ہتھ اچ ہتھ ݙیوے، سارے ہوں کوں پکڑو۔ ول ݙیکھو توڑ کیویں ڄلدے ہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، شان اولیاء۔ ول ہک دفعہ سبحان اللہ۔ قبلہ ساریں دا ہتھ اچ ہتھ۔ مہار اوندے مونڈھے دے اتے تے اوندے جناب والا ہک ہتھ سواگ پاک دے ہتھ دے اندر، ٻئے ہتھ اچ ٻئے بندے دا ہتھ، ٻئے ہتھ اچ ٻئے دا ہتھ، ٻئے ہتھ اچ ٻئے دا ہتھ۔ کڑی بݨائی کھڑن، چین بݨائی کھڑن، سلسلہ ڳنڈھی کھڑن۔ جناب والا آپ نے فرمائے، او کچاوے آلیاں بیبیاں، برقع منہ تے پاوو، تساں اکھاں بند کرو۔ اوئے تلے آلے مردو، تساں اپݨیاں اکھاں بند کرو۔ سارے اکھاں بند کیتن۔ بابے نے آکھیا، اللہ اکبر۔ لفظ مکے، فرمائے نے، اکھاں کھولو۔ توجہ اللہ واسطے۔ انہاں نے اکھ جو کھولی اے، کروڑ نہ ہئی بلکہ مدینہ توڑ ڳئے کھڑے ہن۔ توڑ مدینے ڳئے کھڑے ہن۔ قبلہ جیڑھے ویلے ݙٹھے نے، سارے آکھݨ پئے ڳئے، اے کیا کیتے وے مولوی صاحبا؟ اساں تاں کروڑ ونڄݨا ہئی، توں کتھ گھن آئیں؟ فرمائے نے، جتھوں دا میں واقف ہاں، جتھوں دا میں واقف ہاں، اتھائیں تہاکوں گھن آیا۔ انہیں سارے آکھے، وے بھلو نہ، رلو نہ، لڳدے کوئی عام مولوی نہیں، بلکہ غلام حسن سواگ ہی ہوئے وے۔ جیڑھے ویلے ڳالھ کیتو نے، آپ نے فرمایا، لوگو، جے پہچاݨ ڳئے وے محمد دا نوکر میں غلام حسن ہاں، جے آکھو تاں تہاکوں جنت the ticket ہی مدینے وچوں ݙیوا سڳدا۔ انہیں آکھے، لڄپالا، جیڑھا اکھاں بند کروا کے ایݙے سفر طے کروا سڳدے، یقین ہے جہنم کنے بچا کے جنت دا رستہ وی ݙکھا سڳدے۔ ساکوں کلمہ پڑھا، نبی دا نوکر بݨا، اپݨی غلامی اچ قبول فرما۔ قبلہ کلمہ پڑھا تے فرمیو نے، کلمہ نبی دا ہے عمراں دا ڳاہݨا۔ جیندا ہووے ہووے او پڑھو۔ ہے کلمہ نبی دا ہے عمراں دا ڳاہݨا، ہے کلمہ نبی دا۔ میں ڳالھ روک تے پیا آہداں۔ ڳالھ روک تے پیا آہداں، خوشامد جیڑھی ہوندی نا، اے آپ ٻیٹھن تھے، جیڑھا بندہ کہیں دی خوشامد کرے تے جیندی خوشامد تھیندی پئی ہووے، اوندا حق بݨدے مٹی دا ٻک بھر تے ہوندے منہ وچ گھتے جیڑھا خوشامد کریندا پئے۔ تے جیڑھی حقیقت ہے، اونکوں چھپاوݨے منافقت ہے۔ میاں عمران صاحب آئے ٻیٹھن، میں ایں بندے کوں جیڑھلے ݙٹھے نا، ایندے ہتھ تے تسبیح ہوندی ہے۔ کئی مرتبہ ݙٹھے میں، سفر ہی کیتے کٹھے انہیں دے میں، الحمدللہ، ایندے ہتھ تے تسبیح ہوندی ہے۔ تے کیا خیال ہے، جیندے ہتھ تے تسبیح ہوندی ہے، وضو تاں تروڑی ودا ہوسی؟ بھاویں لوکیں دے تروڑی ودے ہو، ٻئی چیز ہے، وضو ہوندے پیا ایندا، الحمدللہ۔ یعنی نہ ٹردے پئے، تساں ہی کیتا کرو۔ تاکہ نماز، ہاں، چنڳے بھلے تے ٹردے پئے نہیں۔ مذاق نہیں، ایں کوں پتہ ہے تے بھاویں کہیں نہ، سݨدے ودے ہیں۔ ہاں، ڈھیر سارے دے ٹٹے پئن۔ بہرحال خدا سلامت رکھے تے اللہ سئیں استقامت ݙیوے۔ ایݙے ہک میں وݙا چولا چا کے دعا پیا کرنا۔ میں سبب ہی رکھا ہے۔ نہ ݙیو مولویاں کوں ووٹ، نہ آوݨ ݙیو میاں عمران کوں، کہیں کوں نہ آوݨ ݙیو۔ جیڑھا ہݨ کرسی تے آوے، آکھائے بندے دا پتر بݨ، فیصلہ قرآن دے مطابق کریں۔ تہاکوں آمین نہیں آندی؟ تہاݙا وضو کائے نہیں اڄ؟ آمین تاں آکھو چا۔ او جیڑھا آندے ممبر ہندو تے ٻاہندے کرسی تے ٻاہے، بݨے وزیر اعظم، بݨے وزیر اعلیٰ، ساکوں کوئی اختلاف کائے نہیں۔ کم از کم اے تاں کر سڳدے نا، ہݨ میں آ ڳئی ہاں یا میں آ ڳئی ہاں، اے تاں آکھ سڳدے وے نا، ہݨ ڳالھ قرآن دے مطابق تھیسی۔ جے قرآن دے مطابق ہے نا، ول پردہ کر تے گھر ہی ٻاہوݨا پوسی۔ تہاکوں نا ݙر ڳئے وے جو ساکوں برقعے پویندے بھاویں تاں مولوی صاحب۔ تہاکوں نہیں آکھیا، جیکوں پچھوں ٻلہا تے ویندے وے، اوکوں پاوݨا پوسی برقع۔ یہ عورت چراغ خانہ ہے، شمع محفل نہ بنا اس کو۔ یہ چراغ خانہ ہے، گھر دی چیز ہے، رہݨ ݙے اتھے ہی کر۔ ضروری نہیں کہ ایکوں آکھ توں ہݨ کجل مساڳ کر تے سرخی لا تے بݨ ٹھݨ کے میݙے پچھوں موٹر سائیکل تے ٻہہ تے ایویں مار چٹا میکوں، تاکہ میں اڳوں تے ݙیکھاں، تیکوں لوک ݙیکھن۔ جے ناراض نہ تھیوو تاں نبی سئیں دا فرمان پڑھاں چا۔ ترجمہ چا کرنا، نبی سئیں فرمائے، دیوث دی نہ نماز قبول ہے، نہ حج قبول ہے، نہ روزہ قبول ہے، نہ خیرات۔ دیوث دی۔ جاڳدے ہو تاں سبحان اللہ آکھو۔ سوہݨا، دیوث کون ہے؟ فرمایا، جیکوں اپݨی گھر والی دی عزت دا پتہ کائنی، او دیوث ہے۔ سرکار سیدنا فاروق اعظم سئیں دا پیارا دور ہے۔ آپ شہر وچ گشت کریندے پئے آندن، ہک بندہ اپݨی بیوی دے ہتھ وچ ہتھ پا کے، پردہ ہی ہے بیوی دا، ہتھ وچ ہتھ پا کے ٹردا پئے۔ سڄے نے فرمایا، اڄ کنے بعد تیرا ہتھ وچ ہتھ ݙٹھم نا، ہتھ کٹ گھنساں۔ انہاں آکھیا، سوہݨا، ایندی کیا وجہ؟ میݙی اپݨی ذال ہے، میݙی اپݨی بیوی ہے، نکاح ہے میݙا۔ فرمایا نے، اے جیہاں حرکتاں گھر کیتا کر، عمر کیکوں کیکوں جواب ݙے، تیری ذال ہے۔ کہیں نہیں بھی توجہ کیتی یار۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، شان مصطفیٰ، شان حضرت سیدنا فاروق اعظم۔ توجہ فرماؤ، نبی دے غلام، میں ڳالھ مکیندا پیاں، غور فرماؤ۔ اللہ کریم نے فرمایا، جیڑھے ساݙے ملݨ دا ارادہ کریندے، آؤ جناب والا، ہک جوان نے ملݨ دا ارادہ کیتے، ناں ایندے حضرت ابو ذر غفاری ہے۔ آکھو سبحان اللہ۔ ابو ذر غفاری قبلہ جیڑھے ویلے اسلام قبول کائنا کیتا ہا، ہوندے کولوں 3 مہینے پہلے او جناب والا کئی شرک نہ کریندا ہا، گناہ کنے اجتناب کیتی ودا ہا، لک لک تے جݙے مرضی آوے سا اوݙے منہ چا کریندا ہا، نماز پڑھدا ہا، جیویں اوکوں آندی ہئی اونویں پڑھدا ہا، جیویں اشارے کریندا ہوسی اپݨی مرضی نال کریندا ہئی۔ جناب والا کفر کنے تنگ آ ڳیا، جناب والا بتیں دی عبادت پوجا پاٹھ کرݨ کنے تنگ آ ڳیا۔ اوکوں پتہ چلیا، کہیں ݙسایا جو مدینہ آباد تھی ڳئے وی۔ کہیں ݙسیا جو مدینہ آباد تھی ڳئے۔ ایں جوان نے جناب والا غور فرمائے، توجہ کراہے۔ ایں نے اپݨے جناب والا بھرا انیس کوں بھیڄا، آکھے سی، ونڄ وے انیس غفاریا، ونڄ پتہ کر، جیندا ناں محمد اے، او کے جیݙا سچا اے۔ اے قبلہ ٹردے ٹردے آئے، آن کے ڳول کے سرکار دا دیدار کیتے، کلمہ پڑھ تے واپس ول ڳئے۔ آہدے، بھائی جان، جے سچی پچھدیں، ہوندے جیہاں سچا کوئی کائنی، ہوندے جیہاں عادل کوئی کائنی، ہوندے جیہاں امین کوئی کائنی، ہوندے جیہاں حسین کوئی کائنی۔ مکھ چندر بدر شاشانی ہے، متھے چمکدی لاٹ نورانی ہے۔ کالی زلف تے اکھ مستانی ہے، مخمور اکھیں ہن مد بھریاں۔ اللہ اکبر، توجہ فرماوو۔ جیڑھے ویلے انیس غفاری نے آن کے اپݨے بھرا کوں آکھیا، بھائی جان، ڳالھ ایویں بل ݙاڈھا سچا ہے، ناں اوندے محمد کریم ہے، او جناب والا عبداللہ دا بیٹا ہے، عبدالمطلب دا جانی ہے تے پوترا ہے۔ توجہ فرماوو، سچ بات کریندے۔ اینیں آکھیا، میݙے مال دا وی خیال کریں، میݙے اہل و عیال دا وی خیال کریں، میݙے کاروبار دا خیال کریں، ہک جھلک تے یار کوں ݙٹھی آواں۔ ایں توشہ دان چاتے تے ہتھ اچ عصا پاتے، ٹردیں ٹردیں آ ڳئے مدینے۔ توجہ ہے؟ نہیں، بلکہ مکے شریف دی سرزمین تے، مکے شریف حالی حضور نے ہجرت کائنا فرمائی ہے۔ آ ڳئے جناب والا مکے شریف دی سرزمین دے اُتے، کوئی بندہ ایکوں نہ ڄاݨدا ہا، اے وی کہیں کوں نہ ڄاݨدا ہا، لیکن پچھݨا وی نہیں چاہندا جو نبی کون ہے، محمد کریم کیڑھا ہے۔ آ کے جناب والا کعبے دے صحن اچ ٻہہ ڳیا، حرم شریف اچ ٻہہ ڳیا۔ جیڑھے ویلے شام تھئی ہے، اپݨا بستر وچھائے سی، سمݨ دا ارادہ کیتے سی تے مولا علی حیدر کرار آ ڳئے۔ حیدر کرار آ ڳئے۔ توجہ فرماوو، جیڑھے ویلے سرکار مولا علی پاک نے ایکوں ݙٹھے، اشارہ کیتو نے، میݙے پچھوں آ۔ جاڳدے وے؟ آہدے میں بسترا ولھیٹے چا تے کنڈ دے پچھوں، علی سئیں اڳوں تے میں پچھوں۔ ڄاݨدا اوہی میکوں نہ ہا، میں ہی نہ ڄاݨدا، میں ٹر پیاں پچھوں۔ اعتبار تاں ݙیکھ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں صرف ڳالھ چ ڳالھ یاد آئی ہے، کر چھوڑاں۔ کرݨی آخری ہامی، لیکن آ ڳئی ہے ڳالھ۔ حضرت امیر المومنین عمر پاک دا دور ہے۔ اے حضرت ابو ذر غفاری ہے، توجہ ہے۔ ہک بندہ پیش کیتا ڳئے، مجرم ہا، اوں آکھے سی، ساݙے ایں اٹھ کوں مارے، ساݙا اٹھ مر پئے۔ نہ، ایں ساݙے بابے کوں قتل کیتے۔ آپ نے پچھے، کیتے ہی؟ اوں آکھے، جی ہاں، کیتے۔ کیوں کیتے ہی؟ اوں آکھے سی، میݙا اٹھ گھدی ودام، اوں انہیں دی رادھی اچ منہ مارے، انہیں پتھر چا کے مارے، اوندی اکھ تے لڳے، میݙے اٹھ دی اکھ ضائع تھی ڳئی ہے۔ میں غصے کنے جو میں مارے، انہیں دا ابا کھڑا، او مر پئے۔ میں غصے کنے مارے، او ہی مر پئے۔ آپ نے فرمائے، او اٹھ ہا، اے بندہ ہے، حق تاں بݨدے، تیکوں قصاص تاں ݙیوݨا پوسی۔ یا دیت ادا کریسیں۔ جی سئیں، اگر میکوں چھٹی چا ݙیو تاں میں مہینے بعد ول ول آساں۔ جاڳدے تاں ٻیٹھے ہوسو یار۔ میاں صاحب، 302 دا مجرم ہے، کوئی وکیل نہیں کھڑایا، کجھ نہیں، سدھا ڈائریکٹ آکھ ݙتے سی، جے چھٹی ݙیو تاں 3 مہینے بعد ول آساں۔ عمر پاک ݙٹھے انہیں مقتول دے ورثا دو، جی، انہیں آکھیا، ڄاݨدے کائنی، کیا پتہ ولدے نہیں ولدا۔ ابو ذر غفاری کھڑا تھئے، انہاں آکھیا، میں ضامن ہاں، اے ولسی۔ چس دی سبحان اللہ کائنی۔ میں ضامن ہاں، اے ولسی۔ آپ نے فرمایا، ونڄ اوئے۔ اے کھڑ ڳئے، مہینہ گزر ڳئے، عدالت لڳ ڳئی ہے۔ ابو ذر غفاری تیاری کر تے آئے، قصاص گھنسن تاں ݙیساں، جے دیت گھنسن تاں ݙیساں۔ آ تے کھڑ ڳئے، عدالت لڳ ڳئی ہے۔ تے ہݨ تھوڑی انتظار پئی تھیندی ہے جو کجھ ٹائم رہندا پئے حالی۔ پچھاواں ڈھل تاں ڳئے، کجھ ٹائم رہندا پئے۔ اوہو پتہ لڳے، او آ ڳئے، آکھیا، السلام علیکم یا امیر المؤمنین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میݙا سلام قبول۔ وعلیکم السلام۔ آ ڳئے؟ جی آ ڳیاں۔ ضامن کتھاں؟ اے کھڑے۔ توں بری سہی، ہݨ میں آ ڳیاں، میں آپ سزا بھگتیساں۔ میں آپ کیس واسطے آیاں، ݙیو سزا ݙیندے وے تاں۔ امیر المومنین نے پچھے، اے ݙسا ہاں جو تیں اے کم جو کیتے تے ول ول ہی آئے۔ اوں آکھیا، ایکوں چھوڑو، تساں اپݨا کم کرو۔ آپ نے فرمایا، ابو ذر، اے ݙسا ہاں، تیں دی کیوں ضمانت ݙتی؟ ڄاݨدا ہاویں؟ اوں آکھیا، ڄاݨدا نہ ہم۔ اے بندہ مسلمان ہے، کلمہ پڑھدے، رہندا بھاویں دور ہا، ایکوں میں ݙٹھے کہ اگر میں ضمانت نہیں ݙیندا، اے آکھسی، لوگو، مدینے نہ ونڄاہے، لوگ کہیں تے اعتبار نہیں کریندے۔ ہائے، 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 ہائے۔ مدینے نہ ونڄاہے، مدینے والے کہیں تے اعتبار نہیں کریندے۔ کوئی پھس ونڄے، ضمانت نہیں ݙیندے، بھاویں جیݙا سچا ہووے، نہیں چھڑویندے۔ میں ہیں واسطے ضمانت ݙتی ہے جو تاریخ لکھی ونڄے، مدینے والے چٹی تاں بھر چھڑیندن، کہیں مسلمان کوں پھسݨ نہیں ݙیندے۔ میں ہیں واسطے ضمانت ݙتی ہے۔ آپ نے فرمایا، ہݨ توں ݙس یار، توں کیوں ول آئے؟ اوں آکھے قبلہ جے سچی پچھدیں میں تہوں ولیاں جو تاریخ لکھی ویسی، کہیں مسافر دی ضمانت نہ ݙیواہے، آہدن کوڑ مار چلے ویندن۔ میں تہوں ول آیاں، میں جان تاں ݙے سڳداں، ضامن کوں پھسݨ واسطے میں قربان نہیں کر سڳدا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، علماء حق اہل سنت۔ سارے بندے چاہندے وے میں تقریر کراں یا بند کراں؟ کرو جی، کرو۔ تہاݙا روح کائے نہیں۔ جیندا روح کائے نہیں تاں ٹھیک ہے، تہاکوں چھٹی ہے، تساں ونڄو گھر دو۔ جیندا روح تقریر سݨدا ہے، او سبحان اللہ سݨاؤ تے اچا ہتھ کر کے۔ تہاݙا روح کائے نہیں؟ نہ کرو، ایویں تاں نہ کرو، کجھ اچا کرو تھوڑا جیہا۔ اللہ تہاکوں جزائے خیر عطا فرماوے۔ ڳالھ ہے کہ ہݨ توݨی میں تہاکوں تقریر سݨائی ہے بغیر کہیں دے، تے ہݨ میرا دل ہے کہ میں کجھ نہ کجھ حجت ہی کراں۔ کلی سبحان اللہ تے گزارا نہ کرواؤ، کجھ نہ کجھ حجت ہی میری ہووے، ہووے پئی میاں صاحب۔ چلو، اللہ سلامت رکھے۔ ایں ٹائم ہنائیں دی صدارت وچ سارا کجھ پیا تھیندے۔ تے میں جناب دی مہمان خاص وی آپ ہن، الحمدللہ۔ متاں کوئی سمجھے جو جیڑھا کرسی تے ہوندے، او خاص ہوندے۔ صدر ہر کہ نشیند صدر است۔ او صدر جتھاں ہی ٻیٹھا ہووے، او صدر ہوندے نے۔ جتھے ٻیٹھا ہووے، صدر صدر ہوندا رہندے ہمیشہ۔ مہمان خاص ہی خاص ہوندا رہندے سئیں۔ ایویں ہے کہ کائنا؟ تے میں جناب والا انہیں کول اجازت منگ گھدی ہے۔ انہیں فرمایا کہ بالکل تہاݙا حق بݨدے، اتنا دیر جو تقریر کیتی ہے وے تے صرف سبحان اللہ سݨدے رہ ڳئے وے، ہݨ تہاݙا حق بݨدے، کجھ فرمائش کرو تے سارے جتی ٻیٹھن منݨ واسطے تیار ہن۔ منیسو نا مارکا؟ جیڑھے منیسو ہک دفعہ ول ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ قبلہ میں جھولی اݙی ٻیٹھاں ہی مدرسے دے طلباء دے واسطے۔ میرا مدرسہ میاں صاحب غفور کاٹن فیکٹری دے اتے۔ الحمدللہ، 57 ٻال پڑھدے پن، ست ٻال مسافر وی ہن، 5 کلو اٹا گھندے ہیں، او پکا گھندے ہیں، ول ٻیا گھندے ہیں۔ لیکن کائنی میں تہاکوں اوندے واسطے آہدا ٻیٹھاں، اے جتھاں آئے ٻیٹھے وے، جائیں تہاکوں سݙے اتھاؤ دے ہی مدرسے دے طلباء واسطے کم از کم سال دا خرچہ تاں ݙیوو چا۔ سارے حضرات جیڑھے آئے ٻیٹھے وے، تے ہݨ ابتدا کون کرے تے کیویں شروع کرے، جتنا تھی سڳے جناب والا۔ میݙی تاں گزارش ایویں ہے کہ پتہ نہیں سال دا کتنا خرچہ تھی تہاݙا۔ چلو ٹھیک ہے جناب والا، تساں سارے کولوں گزارش ایہا ہے کہ اے شروع فرماوو، اپݨے آپ چا آکھو کہ میں 2 مݨ داݨے ݙیساں، میں بوری داݨے ݙیساں، میں مݨ داݨے ݙیساں، میں 20 کلو داݨے ݙیساں، جتنا تھی سڳدے۔ ول جیڑھا تاں مہربانی فرماؤ، اے داݨے والا کم جلدی ہووݨا چاہیدا ہے۔ جتنا آئے ٻیٹھے وے، ڳنے ویچی ٻیٹھے وے، او وی عشر پچائی ٻیٹھے وے۔ سچی ڳالھ ہے، کائنی وے جیڑھا تاں ادا کیتا۔ جے کیتا وے، سبحان اللہ، حق بݨدا ہے، تاں کیتے وے، چنڳا کیتے وے۔ یارو، میکوں اے ݙسو، ہݨ توݨی تاں خوش ٻیٹھے رہ ڳئے وے۔ میں ہی مدرسے واسطے آکھے، تہاݙا ایہو کجھ پیار رہ ڳئے۔ کون ہے جیڑھا پہلا بندہ اپݨا ناں لکھواوے تے تقریر اتے چلواوے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ محمد ذیشان ببر۔ ݙتے اوں ہن، سبحان اللہ تاں آکھو چا۔ اے 500 روپیہ محمد اقبال سعیدی دے طرفوں مدرسے دے طلباء واسطے۔ بسم اللہ، اے 2000 روپیہ اے مدرسے دے واسطے پیش کیتا ڳئے۔ تمام حضرات دی خدمت وچ گزارش ہے، میں آہدا ٻیٹھاں، جلدی کرو، دیر نہ لاوو۔ اے نبی سئیں دے مہمانیں دی خدمت ہے وے۔ سرکار صلی اللہ علیہ وسلم دے مہمانیں دی خدمت ہے، ٻچے قرآن پڑھسن تے جناب کوں فائدہ تھیندا رہسی۔ تے سارے مہربانی فرماؤ، ہک جوان محمد ذیشان نے 5000 لکھوائے، او جلدی پیش کر ݙیسن انشاءاللہ۔ 2000 روپیہ وی آ ڳئے تے 500 وی۔ میں جناب جتنا آئے ٻیٹھے وے نا، چلو میں تہاکوں ایں نہ آکھاں کہ 5-5 ہزار، جیڑھا 1000 ݙے سڳدے او 1000 کنے گھٹ نہ ݙیوے، جیڑھا 5000 ݙے سڳدے ایندے کولوں گھٹ نہ ݙیوے، تے جیڑھا 10 ݙے سڳدے ایندے کولوں گھٹ نہ ݙیوے، تے جیڑھا ایندے کولوں تلے 500 ݙے سڳدے، 100 ݙے سڳدے۔ ہݨ آرام نہیں کرݨا چاہیدا، ایویں جلدی نال اٹھو تے اپݨا اپݨا حصہ ملاؤ۔ مہربانی فرماؤ، میں تہاکوں بہت بڑی آسانی کر چھوڑی ہے۔ سارے حضرات، ماشاءاللہ، عاشق حسین صاحب فرمائے، ہک بوری داݨے دی، 2.5 مݨی، 3 مݨی، 2 مݨی، 2.5 مݨ دے ترائے، ہاں، 2.5 مݨ دی بوری ہوسی۔ جلدی کرو مارکا، 2000 ہی ایݙا ہو آئے وے تے بوری ایݙا ہو آئی وے۔ ہاں، تہاݙا وی حق بݨدے سارے دا۔ جی سائیں۔ ککھ ٻیٹھا کھڑے نے، پیسے پیا کڈھے نے۔ ہݨ میں تاں ایویں تاں کوئی جو کرنا، میں تاں نہیں طالبانہ بھئی آندے پن شاید۔ ماشاءاللہ، اللہ قبول فرماوے۔ اے جوان سویر دا ہمت کیتی کھڑے وے، میݙے تو ویلاں گھول ڳئے، میاں صاحب تو گھول ڳئے وے، اے سب ول 300 ݙتی ویندے وے۔ اے نکا جیہاں ٻال تھی کے توقع دا کھڑے وے، جلدی کرو مارکا۔ اللہ قبول فرماوے۔ 500 روپے، کیا ناں ہے؟ تے ناں ٹھیک ہے، ایندا ناں سی ٹھیک ہے وے۔ جیڑھا رکھے نے ٹھیک ہے دے۔ اللہ قبول فرماوے۔ ماشاءاللہ۔ سارے حضرات جلدی فرماؤ سہی۔ کوئی بندہ ݙیکھو، میں تاں اتنا آسانی کیتی ہے کہ تہاݙے کول 100 100 روپیہ ہی کائیں نہیں بھلا۔ ایویں ٹر پیا وے، 100 ہی نہ چاتی آیا۔ کم از کم اے تاں سوچو ویلی مدرسے دے جلسے تے ویندے پئے ہیں۔ ہو سڳدے متاں کوئی جیڑھا اقبال سعید ٻیٹھا ہووے تے بھکاری تے منگ گھنے۔ ہاں، ماشاءاللہ۔ ایویں کڑ کڑ تے نہ اٹھو، جلدی نال ایویں سپیڈ مار تے آؤ نا۔ کیا بات۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اے ٻاہر والے مارکا کلا مچھیں دے دور ہے یا پیسے ہی ݙیسو کجھ؟ مہربانی فرماؤ، کجھ تاں کرو۔ اݙے جیڑھا تاں ویسے تہاݙا خرچہ زیادہ ہے، اے جیڑھے ݙاڑھی شیو کرویندے نا، انہاں دا خرچہ انہاں کول نہیں گھنݨا چاہیدا۔ جو ہر جمعے تے شیو بݨواوݨی ہوندے، 70 روپیہ او گھن گھندے۔ انہاں دا خرچہ زیادہ ہے، انہاں کولوں کم از کم رعایت کرݨی چاہیدی ہے۔ ہاں، تساں 1000 چوں 70 روپیہ گھٹ چا ݙیوو۔ ماشاءاللہ، اے ٻال جیڑھا تاں 500 روپیہ سی۔ گھنو۔ جلدی کرو سوہݨا۔ اے مدرسے دے؟ سبحان اللہ۔ اے گھنو سی، اے مدرسے دے۔ آؤ سی، آؤ، آندے پئے، آندے پئے، آوݨ ݙے، کیہاں توں لڑ ماری ٻیٹھے، نہ آپ نے نہ آوݨ ݙے، انہیں کوں آوݨ ݙے، 100 والے آوݨ پئے۔ رکیندا پیا تے 100 کوں ہلے دیر ہے، کائیں نہیں دیر، آوݨ ݙے وہ۔ میں کجھ رہ پیو ٻیٹھا کرݨا جو۔ اللہ دے ناں تے 100 والے آؤ پئے، 10 والے آؤ پئے، 50 والے آؤ پئے، سارے آؤ پئے، ہݨ نہ جو تھیوو، دیر نہ کرو۔ کیا بات۔ اللہ جزائے خیر عطا فرماوے۔ ماشاءاللہ۔ میرے کوں امید ہی میں بھی تو 1000 ݙیسیں، سچی ڳالھ ہے۔ میں آکھیا نہیں، ویسے میں کیا پتہ ناں نہیں ڄاݨدا، تے آکھی بات بندہ بھاویں پرے چا سٹے میرے کوں۔ اے نہیں سہی۔ اے ایݙو تاں آندے پن تے ایݙو والے مارکا صرف وہ ہک بندے نکا ݙے ڳئے، تھوڑا کوئی نہیں بݨدا۔ جلدی کرو یار۔ شاباش، نعرہ تکبیر۔ ہاں، یا تساں شاید ݙریے ٻیٹھے وے کہ آہدن ݙیو۔ جیندے کولوں اتھاں کائے نہیں، او لکھوا سڳدے، بھئی میں 500 ݙیساں، 1000 ݙیساں۔ لکھو، اے ݙیکھ، اے کاپی ہے پئی، تہاݙا ایڈریس وی نمبر لکھ گھندے آئے، تے تہاکوں ول انشاءاللہ مل گھنسن۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ قبول فرماوے، اللہ دی رحمت ہووے۔ توجہ فرماؤ، سارے حضرات جلدی کرو یار، کوئی دانے دا حساب کتاب نہیں پیا بݨدا تہاݙے وچوں یار۔ اے 2.5 مݨ دا گزارا نہیں تھیندا، کوئی ٻیا کوئی بندہ کائے نہیں۔ چلو، ایہا مہنگائی ہے تاں ول ݙٹھا پیا ویسے، آپ ایسے ہی ٻیٹھے ہیں۔ ہاں، اوویں ہݨ جے تاں جیڑھے آ ڳئن، آ ڳئن۔ اے سیلاب زدگان تاں ہے وے کائے تساں، ماشاءاللہ، ہݨ تاں اللہ دی رحمت ہے تہاݙے اتے۔ ناراض تھی ڳئے وے؟ اچھا، کائے نہیں، ہک ٻئی ڳالھ میݙی سݨ گھنو۔ اللہ دی بارگاہ دے اندر بندہ ارادہ کرے کہ شاید کہ میں بھل ڳیاں، ایں کم تھیوݨا ہا تے میں نمی کر تے آیا۔ تساں ارادہ کرو، ربا توں میکوں ݙیسیں، میں اتھاں ضرور ݙیساں۔ اپݨے رب نال وعدہ کرو کہ ضرور جیڑھا تاں جتنا تھی سڳسی ضرور ݙیسوں۔ سݨو، نبی سئیں فرمائے، جیڑھا میݙے مہمان دی قدر کریندے، میں مصطفیٰ کریم ہوندے نال پیار کرینداں۔ حضور دی بارگاہ بندہ ہے، حضور میں آپ دا مہمان ہاں۔ نبی سئیں فرمایا، اڄ میݙے مہمان کوں کون ٹکیسی؟ توجہ ہے۔ حضرت انس بن مالک ٻیٹھے ہوندے، حضور اڄ میری واری ہے، اے مہمان میکوں چا ݙیوو۔ جلے گھر گھن کے ڳئے نا، گھر والی کوں آکھیس، کشا ہے نبی سئیں دا مہمان گھن آیا۔ اوں آکھے، جی الحمدللہ ہے، ݙو روٹیاں ہن، چنگ دال دی سٹی ہم، او وی ہے، گزارا ہوندو تے میݙی نیت ٻالیں کھویسوں، آپ ایویں گزریسوں۔ اوں آکھے، کوئی ڳالھ نہیں، اڄ ٻالیں کوں بکھا سما، میݙے پاک نبی دا مہمان آئے، اے خالی نہ ونڄے۔ رسول اللہ دا مہمان خالی نہ ونڄے۔ قبلہ سارا واقعہ سݨی ودے وے، ݙیوا ٻجھا ݙتا ڳیا، خالی ہتھ چنگیر دو گھن ویندن، خالی منہ چمکیندے رہ ڳئے۔ تے مہمان کوں روٹی ساری کھوا چھوڑی۔ جیڑھے ویلے سویر تھئی تے نماز پڑھ کے انس بن مالک سئیں میں تلے سر کر تے اللہ دے ذکر وچ مشغول ہن۔ نبی سئیں فرمائے، یا انیس، محبت نال فرمائے نے۔ نہ تاں نہ سے انیس کر کے، میݙے قریب آ۔ جلے قریب آ، نبی سئیں نے ہتھ چاتے، اتھائیں رکھے۔ حضور چھک تے متھے تے پیار ݙتے، اکھاں چوں نیر لڑدے۔ سوہݨیا، اے وݙی کرم نوازی۔ فرمائے نے، جیڑھی تیں رات کم کیتے میݙے مہمان نال، میݙا رب بھی راضی ہے، میں محمد ہی تیرے اتے راضی ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رسول اللہ دے مہمان دی خدمت ٻیٹھے کریندے وے، ایویں کائنی ٻیٹھے تے تساں۔ اللہ تہاکوں جزائے خیر عطا فرماوے، رب دی مہربانی ہووے۔ دلی دعا فرماؤ کہ مدارس آباد رہ ونڄن، مساجد آباد رہ ونڄن۔ جے توڑی مدارس تے مساجد آباد ہن، قسم پروردگار دی، او توڑی دنیا تہاݙی بالکل آباد رہسی۔ حضرت ابو ذر غفاری سئیں مولا علی پاک دے پچھوں ٹردن، ڳالھ یاد ہے نا؟ میں وعدہ کیتا ہم پوری کرݨا ڳالھ، سبحان اللہ اچی ہووݨی چاہیے۔ رات اتھائیں ریہن، سویرے اٹھی کے حرم پاک اچ آ ڳئے، ساری ݙیہاڑ گزر ڳئی ہے، کہیں کولوں نہیں پچھا جو نبی کیڑھا ہے۔ ول رات تھی ڳئی ہے، ول بستر وچھائے، لیٹݨ دا ارادہ کیتے، مولا علی آ ڳئے۔ آکھو سبحان اللہ۔ مولا علی پاک نے ول اشارہ کیتے، کھڑا تھی، میݙے پچھوں آ۔ ٹردے ڳئے، گھر ٹکائے نے۔ اڄ وی جناب والا نہیں پچھا کون تھینے، کتھ رہندے، کھاݨا ہی کھوائے نے، رات ہی۔ سویر تھئی ہے، واپس ول آئے، حرم شریف دے اندر ساری ݙیہاڑ رہ ڳئے، رات تھئی ہے، ول آہدے سمݨ دا ارادہ کیتے، میں اپݨی چادر وچھائی ہے، علی سئیں ول آ ڳئے، اوں ویلے ناں دا پتہ نہ ہا، بعد وچ پتہ چلیا جو مولا علی ہے، میں ہناں دے پچھوں ٹر پیاں۔ جس ویلے گھر ونڄ پہنچے ہیں، میکوں بسترا بݨا ݙتے نے، سما ݙتے نے، دروازہ کن بند کر تے فرمائے نے، من انت، ما باسمک، کون تھینے، کیا ناں ہے؟ اتھاں مکے وچ کیویں آیا ودے؟ قبلہ جیڑھے ویلے اے ڳالھ کیتی ہے سی، اللہ اکبر، اوں آکھے جے میرے نال پکا وعدہ کرو، میں اپݨا راز تہاکوں ݙسیناں، میرا راز کہیں دے اڳوں فاش نہ کرائے۔ آپ نے وعدہ فرمایا، راز راز رکھیساں، تیݙی ڳالھ کہیں کوں نہ ݙسیساں۔ اوں آکھے میں سݨیے اللہ دا پاک نبی ہے، ناں اوندے محمد کریم ہے۔ میں پاک محمد دے دیدار واسطے آیاں۔ انہاں آکھے ٹھیک جا تے آ ڳئے، سچا رسول ہے، کل تیکوں ملیساں، دیدار کرویساں۔ سئیں دی بارگاہ وچ آئے، سرکار صلی اللہ علیہ وسلم نے سویرے کلمہ شریف پڑھا ݙتے، قرآن دا چند آیاتاں سکھا ݙتے۔ نبی سئیں فرمایا، ابو ذر، جی سوہݨیا، توجہ ہے، اپݨا اسلام ایمان ظاہر نہ کریں، حالی اپݨے گھر چلا ونڄ۔ جݙݨ اساں فتح یاب تھیوں، ول آ ونڄیں۔ اوں ویلے اسلام کوں طاقت ہوسی، بندے ڈھیر ہوسن، تیݙا کجھ نہ بگڑسی۔ او اٹھی کھڑے ہوا کہ سوہݨیا، آپ اللہ دے رسول کائے نہیں وے؟ سئیں فرمایا، او تاں میں ہاں۔ کیا اساں ہݨ مسلمان کائے نہیں سے؟ نبی سئیں فرمایا، او تاں ہے وے تساں، تے ول لکوں کیوں؟ میں نہیں لکدا۔ نبی سئیں فرمایا، اچھا، ول تیݙی اپݨی مرضی۔ نتیجہ اڳوں بھئی اتنا ہوش ہوا کہ سوہݨیا، کوئی مسئلہ کائے نہیں۔ میرا دل ہے کہ تہاݙی نبوت دا اعلان ہی کراں، رسالت دا اعلان ہی کراں، اپݨے مسلمان ہوݨ دا اعلان ہی کراں، بھاویں میݙی بوٹی بوٹی کیوں نہ کر ݙتی ونڄے۔ سویرے آئے جناب والا، جتھاں قریش ٻیٹھے ہن، کفار ٻیٹھے ہن، انہاں دے سامݨے کھڑ کے کرا دے، انی اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ قریش اٹھی پین، جیویں کوئی ݙیمے دی کھکھر اچ وٹا مارے تے اٹھی پوندن، سارے پئے ڳن۔ کوئی مکھی نال پیا کٹیندا ہا، کوئی چاٹاں پیا مریندا ہا، کوئی سوٹی، کوئی وٹے پیا مریندا ہا۔ جسم چوں خون رواں تھی ڳیا، بے ہوش تھی کے زمین تے ڈھٹھن۔ حضرت عباس سئیں آ ڳئے، نبی سئیں دے چچا حضور، توجہ ہے نا سئیں؟ آ ڳئے، پہچان نہ کہ اوئے خبردار، تہاکوں پتہ کائنی، تہاݙے تجارتی قافلے ہنائیں دے گھریں دے نالوں گزردن، ہنائیں دے علاقے نالوں گزردن، بنی غفار دا بندہ ہے، ہٹ ونڄو ہک پاسے۔ انہیں چھوڑ ݙتا۔ آہدے میں اٹھاں، جلے ہوش آئے، زمزم دے پاݨی نال میں اپݨے خون والے کپڑے دھوتے می، اپݨا منہ دھوتے می، اپݨے جسم دے اُتے جناب والا جتھوں خون آ پٹی ٻدھی ہے می، ول ونڄ کے میں سم ڳیاں، رات گزاری ہے می، سویر تھئی ہے، میں کہ ہک دفعہ ول اعلان کیتی ونڄاں۔ میں ہک دفعہ ول اعلان کیتے می، جیڑھے اعلان کیتے انہاں میکوں ول مارݨ شروع کیتے۔ شکر ہے جو ول عباس پاک آ ڳئے۔ انہاں آکھیا، ہٹ ونڄو، نیوے ڄاݨدے کون جوان ہے۔ ایندے خاندان کوں پتہ لڳ ڳیا، تہاکوں چھڑیسن کائنا، کوئی قافلہ تہاݙا ونڄݨ ݙیسن کائنا۔ آہدے جیڑھے ویلے اے تھیا، میں اتھاؤں کر انہاں کولوں مار ہی ݙاڈھی کھادم۔ آ فرم میݙی ݙاڈھی درگت بݨائی انہیں۔ میݙی ݙاڈھی مرمت کیتی ہے جنہوں آ فرماندے ہن۔ جناب والا غور فرمائے، جیڑھے ویلے کر گھدا میں ٹر پیاں۔ رستے دے اندر میکوں جیڑھے ویلے کوئی تکلیف تھیوے ہا، نبی سئیں نے چند سورتاں سکھایاں۔ میں قرآن پڑھ پڑھ کے، ہتھ تے دم کر کے، ایویں ہتھ پھریندا ڳیاں، زخم ٹھیک۔ وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین۔ اللہ سئیں فرمایا اساں قرآن نازل کیتے تے قرآن وچ ٻہوں ساریاں چیزاں ایہو جیہاں ہن جیڑھا رحمت وی ہن تے شفا وی ہن، ہن ہوندے واسطے جیڑھا ایماندار ہے۔ اللہ دی بارگاہ وچ دعا ہے، بے نیاز مالک تہاݙی تے میݙی حاضری قبول فرماوے۔ اللہ تعالیٰ اپݨے حبیب دا صدقہ جنہاں دوستاں نے مدرسے دے واسطے رقم ݙتی ہے تے جنہاں نے وعدہ فرمائے، اللہ تعالیٰ نبھاوݨ دی توفیق بخشے، تے جنہیں وعدہ نہیں کر سڳے تے ایویں ول خفیہ طور تے ݙیوݨ دا ارادہ رکھیندن، اللہ انہیں کوں ٻہوں زیادہ عطا فرماوے۔ آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔